چاربندی اے رنگا عرض انت کہ زندگی ءِ ریگزارا من وتا شوہازتگ۔ زندگی ءِ ریگزارا من وتا شوہازتگ، لال ءِ چمانی خمارا من وتا شوہازتگ۔ تو کجام دنز و مجانی رہسراں پولت منا؟ تو کجام دنز و مجانی رہسراں پولت منا؟ اندر ءِ دردانی بارا من وتا شوہازتگ۔ نوں یک لچہ مسافر ءِ سرحالا عرض انت۔ بدار ساہتے گاماں بجل دمانے کہ، بدار ساہتے گاماں بجل دمانے کہ، بگند زندگی ءِ اے سفر ہلاس مہ بیت۔ بگند کشک پدا میتگا واتر مہ کننت۔ بگند کشک پدا میتگا واتر مہ کننت۔ بگند پاد ءِ سواسوں بدروہاں واہندا۔ دمانے چک جناں چہ کوہ ءِ ٹل ءِ سرا۔ دمانے چک جناں چہ کوہ ءِ ٹل ءِ سرا و چماں شانک دیاں۔ میتگ ءَ چاراں سہتے، چہ دور ءَ ہلک ءَ ندارہ کناں گوں افاراں۔ دریگ و در درہیں کبل انت و زندگی واب انت۔ دریگ و در درہیں کبل انت و زندگی واب انت۔ چنیں ابیتکی و بیچاڑی، چنیں موتکے۔ ہمک گس ءِ دپ ءَ ارمان و واہگے مانش۔ ہمک گس ءِ دپ ءَ ارمان و واہگے مانش، چو کرنی بانڈم ءَ مک انت چو جنگل ءَ ویران۔ سروک و مہتر و شے و مرید پہ زند شتنت۔ سروک و مہتر و شے و مرید پہ زند شتنت، کہ ہلک ءَ قبر ردان انت و بے بریں درچک انت۔ نہ پلاں وشبوئے، نہ گوں پاتواں مہرے۔ نہ پلاں وشبوئے، نہ گوں پاتواں مہرے۔ نہ درد سبز انت و درمانی ءِ نیمون ءَ بلنت۔ او زندگی، اے تہاری ءَ گیش نشت نہ باں۔ او زندگی، اے تہاری ءَ گیش نشت نہ باں۔ گلگ مکن کہ درہیں رسم و دود یل کرتاں۔ گلگ مکن کہ درہیں رسم و دود یل کرتاں۔ گلگ مکن کہ گوں من میت ءِ ندارہ نہ بیت۔ گلگ مکن کہ گوں من میت ءِ ندارہ نہ بیت۔ رواں کہ نوکیں دگہ زندگی یے شوہازاں۔ رواں کہ نوکیں دگہ زندگی یے شوہازاں۔ اے کوہ و تل و اے شیپانی گڈی ہنکینا، بگند زندگی ءِ کشک مہتلیں پما۔ منتوار۔ واہ واہ۔ اشت، واجہ الطاف بلوچ صاحب، نوں مئے